أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. ميم را زبر مر را واو پیش رو مرو را با زبر رب با یا زیر بی ربی میم دال پیش مد دال تا زبر دت مدت حا قاف پیش حق قاف تا زبر قد حقت خا فا زبر خف فا تا زبر فت خفت تا با زبر تب با تا زبر بت تبت تا زبر تا خا لام زبر خل تخل لام تا زبر لت تخلت قاف دال زبر قد دال ميم زبر دم قدم تا پیش تو قدمت واو صاد زبر وس صاد با پیش صوب والصوب حا زير حي والصبح